دەستپێکێ دا سەلام و ڕێزی خوا پێشکەش دکەم تەمام تەماشەوانێ قەناتە ڕووداوە حاضریە خۆمە تەمام ئامادەکردنە bi 100,000 ئافیش داوەتیەمە بەلافکردە میهوانێ خۆمە تە داوەتکردە bi taybetî saetiyekî qada Newrozê wê bername me dest pê bikî yanî bi ser qenatê televizyona li ser qenatê radyoya li ser medyayê çapemeniyê me haziriyê xwe kirin gelê xwe me dawet kir em bawerin ku wê hejmareka zêde îrol qada Newrozê wê bicivîhê belê keremkin بەڵێ کاک عوسمان ئەگەر باسیەوە بکەین کە ناوەڕۆکی چالاکیەکان چییە باز لەواقعی کە بەرنامەتان داناوە ئەگەر بۆمان ڕوون بکەیتەوە و بەرنمەیە پێکاتووە لە چی و چی و ناوەڕۆکی پلاتفۆرمەکە چی دەبێت؟ ونکارن دووبارە بکن بە کورمانجی بێدینی باشە سەرچاوە برێز مەلا عوسمانیانی ئیرۆ ئەف چالاکی برێڤە دچێ کی ئامادە دەبێ ون پێشبینیتکن هەژمارە خەلکێ بگهێ چ قاسی لە قادا نەورۆز هەیە ئامادەیە بێگومانە دەمەکە درێژە ون ئامادەکاریان جێرەژیتکن بەێ gelê me bakur me tev davet kirin em bawerin ku wê gelekê wan wê pêşdar bibin ji xeyrî vêna me her çar terefê Anatolya jî me mêhvanin davet kirine ji İstanbul, ji İzmir, ji Ankara gelek wê ji wa de jî werin ji derê bakur ji Rojhilat ji başûr Rojava jî mêhvanê me werin ez bawerim înşallah ku wê naxwazim reqem bidim bes wê gelek gelê me wê pêşdar bibe li gora van salê borî texmînî înşallah wê qada Newrozê tişî bibe yani van salê dî jî pir tişî bû bes reqemekî naxwazim bibêjim yani gelê me ji wîladeta pîroz re ji van bernamê here amadeya her sala heyî jî pir beşdarî çê dibe باشە دەتانەوێت چ پەیامێک بگەێنن ئێوە دووبارە بکەن پەیامەوە چییە لەو پلاتفۆرمەیە yani armanca me wim pirs dikin min بەڵێ کەرەمکە belê em Kurdê bawermend fikr û remana me ew e ku ji bo îstandina hem hiqûqê xwe însanî hem îslamî lazim e em û gelê xwe pêşîvanê xwe peyxemberê xwe xweş nas bikin birastî em dibên eger ku gelê me Kurdê mezlûm û ji gelek tişta jî mehrûm ger li dora peyxemberê Xuda aleyhissalatu vesselam bicivîhê bi heqî peyxemberê xwe nas bike wê bigîje temam hiqûqê xwe wê hiqûqê xwe bistîne biiznillah tifaqa me em dibên wê bêhtir li ser vê eqîdeha vê remanaha wê çi bibe bes em zanin ku yani ji gelê Kurd xeyrî Müslüm jî hene bes hiqûqê wana jî em hurmet jêre dikin û wê ew jî wen muhafeze kirin yani bi hezar salan me pevra bi aşîtî heya derbas kiriye ev aşîtiya ku me berê derbas kir sedema wê îslam bû eqîda îslamê bû ger dîse em bigîjne wê hiqûqî û li dora
پیغمبر خدا بجوین عشق و محبت و اوینا پیغمبر دا ام بجوین ان شاء الله می جارك يدي كار بنوان حقوقي هبدو محافظة بكن سلامتي واشيتي جي ام باورن كو هنجي ويل هرماما والتمامي جهاني جي حاكم ببي باشا ملا عثمان تخازم بزنم يعني چما ايرو و روجال جاي كبونا پیغمبر اسلام پیروز کر يعني بون يعني تتايبت من دي كافي روجه هتا كو ايرو اف روجال بجارت باشا ولادتا پیغمبر خدا لگورا دو حب تقویم یک جه هجری ربیع الاول بس میلادی دمها نیسان ده پیغمبر خدا علیه الصلاة والسلام دما جدایکا خورا بو 20 نیسان بو لترکیه لکردستان باکور مها نیسانه ولادتا پیروز تی آماده کرن پیروز کرن مجی خواست کو اما هر سال دوی مها نیسانی ده دکن لگورا تقویم میلادی دوی مها نیسانی ده روز یک شمی مساعد ام هر سال تی ده پیروز دکن ای سال جی قسمت بو 17 نیسانی جبر بیناه یعنی جبوی لگوری تقویم میلادیه باشە بەڕێز عوسمان لە ئالیەکانی دیکە و پێکاتەکانی دیکە ئێوە کەستان داوەت کردووە؟ پر ئینسان مە داوەت کردنە تەمامێ سازیێ civakî sivîl medeni tamamê hizbê siyasî tamamê insanê xwe gelê xwe ji xêrî vêna jî ji derê welat me dawet kirine ji başûr sala borî me ji xêrî bernama wîladeta pîroz me komcivînek jî çêkir ulemayê Kurdistanê her çar teref jî civiyan îsal jî me xwest ku em bikin hinekî me meydan û qad nemusa'id dît bes me dîse jî hinek mêvanê xwe dawet kirine ji başûr jî û ji roj hilat jî rojave jî مەبەستێ من لە ئۆلێندنە لە باکووری کوردستان لە پارتەکانی دن لکردستان بله ام یعنی ام کسی که جدا نبینن تمام گلی خو ام دعوت کن و یعنی اول دیجی ام دعوت کن بری چند ساله الباجار ایلحی بو مشاهد هنک کردی ازیدی جهات بون جبر وینا هر کسی رو وکیلیه کی بخوازیتی و همو کساجی دعوت کن مال ام گریان مال ام دگرن گلی خود دعوت کن ام نابیجن اف فکر رمانی وی اف یا دا اولاوی جدای ام وینا نابیجن جبر وینا هر کسی دعوت کن هر کسی دعوت کریه اکوری جیویسه سرمه هیا مامۆستا عوسمان ینی هون بیرەوەریên olî li dar dixin an hal Bakurê Kurdistanê pirs ew ji bo bîrەweriyên netewî hûn çi dikin yanî heman tiştî hûn dikin ji bo netewê hûn beşdar dibin yan tenê ji bo yên olî û ayînî hûn beşdar dibin نخیر یعنی سر پیوا خود جی مگو ام داوا حقوق گلی خوی نتوی جی دکن حقوق وی انسانی جی دکن گلک جارا ایکو برنامه کو ونکرن کو گازی ما بکن ما دعوت بکن ام تولید بن مثلا از الالحی چند جارا از پیشداری برنامه قدپی بوم رحمتي سالفجرا وفاتا مولا مصطفى برزاني أزبوم يعني أم وقت أم ورن دعوت كرن جي مساعد بي أم بيشدار دبن جبر وينا أم نانيرن يعني هناك خصاصيتي ما هنا يعني
كو أبوانا محافظة كرن ده هر جيدا أم حاضرن بهر كسي رونن بيشداري هر برنامج جبن. باش ئێوە یادی نەورۆز دەکەنەوە کە ئەویش جەژنێکی نەتەوەیی کوردیە؟ يعني نوروز هم كاريكي نتويا كردية أو هم جي قومي ديتري جودانة جي ترك جي فارس جي بيروز دكن أم نلهم بر نوروزن وقت شرط وشروط يعني هبن ممكن بن أم نلهم بر نوروزنا يعني قالك جرام هاتنا باشوري كردستان لوادرا دوستي مهنا حوالي ما براي مهنا ما نوروزا واجي بيروز كريا باشه مامۆستا عوسمان ینی بیستێڤێ مەهەیە لە ئامادە باکووری کوردستانê کۆنگرê ئیسلامیە دیموکراتی birêve diçe ینی پرسە ئەوە گەلۆ çima ئەوە bi hevdûre ev roj pîroz nekiriyan hûn jî tevlî wan nebûn hûn ê tevlî wan bin gelo بله يعني افصال بوري ما قالك جارا او دعوتي برنامج ولادة بيروز كرن هم او هم فكرو رماني ديتري بس تو وقتا پیشداری برنامج ما نبون يعني دقالك روجي جرينج دجي مديسا دعوت كرن بس پیشدار نبون ويجا حال حاضر جدا تنكرن او جدا تكن ام جدا تكن يعني زمان اگر مساعد به پیش وهره براستي ام تخوازن كو افتف پور ونكرن لورا وقتي كو جدا تينا بيروز كرن يعني حضور وخشيه ملت جي ناميني باذن الله زمان پیش ده چما چينه بي يعني وقتي كو هر دوالي جي مساهمهش هفدوره بكن قلبي خوش هفدوره بكن ممكنه ام هيفيد كن كوجي شبن ان شاء الله بەڕێز عوسمان ئێستا ڕەوش لە باکووری کوردستان بۆی شەڕ و ئاڵۆزیەکانەوە نەئارامە ئێوە چیتان کردووە بۆ ئەوەی کە ئەمڕۆ مەراسیمەکەتان بە ئاسایش و بە ئارامی بەڕێوە بچێ براستي جبويري كل إيرو الكردستان قومن أم بر حزينن لسروان خورتي ما يكو تينا كشتن ملتي ما يكو تي تالان كرن قالي ما يكو كوشبر دبي ام بر حزينن دسري دسبيكا شردا مخوستكو ام داخوياني چاپمني ام بكن هناك برتكي خو بين الزمان بس إذن ندان يعني دولتي إذن ندا قوتن نمساعدن قاد جبر وينا تهلكة هيا خطرة هيا بس أم دخوازن آشتيك خوشيك بكبه هرم عمدا قال ما هناك حضور بستينه براستي وان بويري باشي داوي پر zarar da gelema ev gelemey koçber bu brasti em saziye xwa مخصوصا ببن آلی کرب قاسی قوتا خو يعني نه هندك بو براستي خباتا كومكر بلكي الجوري قوتا ماجي هندك بو بس قاسي إمكاني خو أم جوار سفر بون للسوريل للجزير الجيدي تري أم فينا كي حقيقة وكهر كردي محزون بون ام تخوازن آشتیک خوشیک وری اول وری ناف گلیما بخوب خوا ببی براج جفرا ببی حوالو دوست جفرا پاشی جی اف بویری ها خلاص ببن اف شر ها داوی ببی براتی وری و هرماما خوشی وری آرامی وری بس کوسا دوام بکی براستی پر بال خطره بتشی يعني ام هر دواليا جي دوي مجاري دا سوجدار دبينن بس يعني بلا داوي خوش ببي آشتيك چي ببي كي سوجدارا وانا بلا ديروك بنويسيني مامۆستا عوسمان ینی تمی کورد بنە ئامانجا
دژمنان وجره جبر روشا آسایش گب تایبت وجره الباکور کردستان یعنی هی روشک نخوش بسرود در باز دبا اف جوینا جماوری اف جوینا خلکه دقادا نوروز ده یعنی ترساونین تقینک چه بخودنک یانجی هن کس ببنا آرمانجا ایرشن تروریستی یعنی آلی امنیت و چاوا پاراستن ایرو يعني از باورم كو ان شاء الله تشتكو سنابه يعني كسك لسر هرمها تدبيرا وچنا برنامج كوسادا بخوازي تشتكي وسابكي بل يعني هم رسمي يعني رسمي و تدبير ونستاندن اكو وانا قاضي بلوس شرط وانا تدبير خو بستينن ام جيل دورا قاضي ام تدبير خو بستينن يعني وكهر برنامج حتى وكي فيجا جواندنا وكي فيجا تشوا تدبير هاستاندن يوسا ونستاندن بس از باورم بو بخوشي باشيتي درباس بي لورا ناف في جليده يكي كو كار بخيانتك او سابقه نه موجوده باورناك كو تشتكو سببه بروينا ان شاء الله وكهر سالي بخوشي باشيتي براتي و درباس بي باشا کاک عوسمان ئێستا لە نێو دنیای دەرەوە بە تایبەت لە وڵاتە ئەوروپیەکانە بەهۆی بوونی داعش و هەروە مەترسی گروپە توند ئاژۆکانەوە کە لە ژێر ناوی ئیسلام کاری توندڕەوی ئەنجام دەدەن ئیسلام جۆرێکی دیکە نیشان دەدرێت ئێوە چیتان کردووە بۆ ئەوەی کە ڕۆڕاستەقینەکەی ئاینی ئیسلام پیشانی خەڵکی دەرەوەش بدەن پەیامی پێغەمبەری ئیسلام بۆ خەڵکی دەرەوەی موسڵمانیش ڕوون بکەنەوە بله يعني إسلام وبري ويجاجي مجود هزار سال ده هرما رجلات ناوين ده حياة باشيتي وببراتي دا درباس كرن بفان قلي جدا بفان أهل دين جدا هر يكي حق وحقوقي هبدو محافظة كر كسك ظلم كسكي نكر دوی هرما هدا حقی همو اولا و جیانی هیا تشت داعش یا دا ایکو وکوینا دکن ام خوش نابینن هر دمیجی برتکی خوشی الهمبروانا دینن ایرو کشتنه کو دکن قتیامه کو دکن کمکجیه کو دکن غیر اسلامینا خاصة هيزو هجومي وانا لسر انسان معصوم انسان ابرياء انسان سفيل ناي قبول كرن تشتكي وسط اسلام دتنيا لمع هجومي وهيزي وايا المعبد خانه ديسا غير اسلامي يعني انساني كو بسوجدار معصوم كي بكوجي بلا بكوجي سوجا ام قبولناك وينا ام دبند و هرم دا تمام گله جدا تمام دین جهودو جدا ام کارم پورا باشیتی حیاتی کی درباس بکن دیروک شهدا وینایا زمان بوری اهل دین غیر اسلامی جی تمام حقوق خوا گیشنا حقوق خوا و دوان عرضاده باشیتی پور حیات درباس کردم کارن اگر زمانی ما مساعد بهم کارن پر مثال اجوینا بدن جبروی ام فکریات داعشی خارجی خوارج دبینن و ام تشتی کودکیجی ام اسلامی نابینن برتکی خوجل هم بردینن باشا مامۆستا عوسمانی یعنی هەتا چ قاسی گرنگە دەما کۆنڤا چالاکین و هەر دەردەخن هەتا چ قاسی گرنگە یعنی ئەو جەماوەرێک و دگنە دوو پەیاما ڕاستەقینە یا ڕاستیە ئیسلامێ بدنە نیشاندان بتەواهیە جیهانی هەتا چ قاس گرنگن ئەف چالاکی بێنە دەرخستن يعني اف ون حقيقة برنامج ده وبرسكر داويا برنامج ده وبرسكر فهم لكن دوباره بكن يعني انها برسارة من أول چالاكيك نمونهك اف چالاكيك كون دار دخن لباكوري كردستاني
یعنی نمونەیەن وان چالاکیان زێدە ببن ئەف چالاکیان کو دخوازن پەیامە ڕاستەقینەیە ئیسلامێ بدنە خویاکردن یاکو پێغەمبەرێژی ji bo wê hatiyete belav bike di nava mirovatiyê de û insanetiyê de yani heta çi qasî giring e ku îslam wiha paqij nîşanî cîhanê tevahiyê bidin yani ger ku em heqîle karibin va çalekiya şanî gelê xwe û şanî cîhanê bidin û insanê meydî jî destek bidin destê xwe bidin hev divê divir de bicivêhin biiznillah gelê cîhanê jî wê xweşik îslamê fehm bike û ev çalekî jî wê daha mestir bibin îro ewil cîkî du ciya me dest pê kir berî 10-15 sala paşî îro elhamdülillah temamê Bakurê Kurdistan û temamê bajarê Tirkiyê belav bûn ev bernamê me yani ezma me wisa ye ku em ê heta dawiyê vana dewam bikin ji bo ku gelê me hem heqî îslamê nas bike biratiya îslamê nas bike heqûqê xwe nas bike û ji bo ku careke dî aşîtî bikeve vê herema hede yani wextê ku em bînin ziman hinek îstîsnayê çêbin weke Daîş wana ama ewana em bawerin ku wê rojek wê xelas bibin ew her wextî wisa dewam nake asıl fikr û ramana wesat ameya ekserê ümmetê ekserê Müslûmanaya ê weke Daîş ewana îstîsnana dîrokê de gelek cara wisa derketine piştî zamanekî derbas bûne xelas bûne eger ku em ê wesat em destê hev bigirin dengê xwe hinekî dîkaribin bilind bikin wê daha bêhtir deng were fehmê îslam jî ev xweşiya îslamê aşîtiya îslamê jî wê ji teref cîhanê ve jî daha xweş were naskirin û fehmkirin بەڕێز عوسمان بەپێی گوتەی بەرپرسانی پلاتفۆرمەکە بێ ئیرۆ 150 بۆ 500 هزار کەس ئامادەی ئەو پلاتفۆرما بن گرنگترین پەیام کە ئێوە بتانەوێت بیگەێنن ئەمڕۆ بۆ ئەو جەماوەری کە بەشدار دەبن چییە؟ ببورێنن دووبارە بکن کورمانجی باشە مامۆستا ئەسلامی ئێوە گرنگترین پەیاماوە ئیرۆژ بۆ وان کەسن ئەو جەماوەرن کو ئامادە دەبن هەدبێژن هەژماراژی 150 هەتا 500 کەسێژی دەبێ ینی هەژمارەك زێدە مەزنە پەیاماوە وێ چ بێ جوان کەسان ڕەون چ دخوازن جوار بێژن بەڵێ ینی ئەم بهتر jî hîvî dikin ku wê pêşdar bibin peyama me ji hem ji ware hem ji temam gelê me re em dibên em ji vî gelê hene em hej gelê xwe dikin em hiqûqê wî ne tevî jî dixwazin bistandina hiqûqê wî re jî em her wextî bi her kesî re amade ne em rûnin em dixwazin ku em hevdû fehm bikin nas bikin li kêleka hevdû rûnin bi hevdû re karibin bipeyvin biaxivin û pê re jî em dixwazin ku gelê me li her du cîhan azad bibe hem dunya hem axîret lewra em bawerin heyatek piştî mirinê ebedî heye ji ber vê vêne em hem hiqûqê xwe dunyeviyê milletê xwe dunyevî jî dixwazin û ê uxrevî jî ji ber wêne peyama min ji temam gelê me re ku em edibêm em li hevdû guhdar bikin hevdû seh bikin û musamahe ji hevdû re bikin û xelasî bêşek û şubhe muhebbet û eşqa Xuda Resûl û a İslamê de ye li dora muhebbeta Resûl em dibên em bicivin înşallah em ê bigine temam hiqûqê xwe gelek spas mala asman teyfû rexrewê platforma evîn derên û rekxerê platforma evîn derên Pêxemberê Îslamê spas ji bo amedebûna te îro me re ji Bakurê Kurdistanê